انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ، مزنیں شنگکاری ءَ مراد علی مہر، محمد الیاس ءُ سراج الحق کہ مئے توار ءَ دور ءُ در شنگ ءُ تالان کنوک انت، اودا نگران انجینئر انت ابرار حسین درازی۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ءِ۔ ارواہ مان داراں دل ءَ کش انت الکناں۔ تو کہ منی بہ بئے وتی چماں بدل کناں۔ ہر وڑ کتگ منارا نہ لیکھے چیا وتی، تئی ترانگاں شموشاں ترا دور یل کناں۔ مراد علی مہر گوشیت۔ جی، مڑاداریں گوشداروکاں، پولکاری چی یے؟ ہمک بنی آدم یک چاگردے ءَ زند گوازینیت ءُ ہمک چاگرد دودمانے ءِ بہر انت۔ دودمان گوں وہد ءُ زمانگاں گوزگ ءَ وتی رنگ ءُ دروشم ءَ بدل کن انت۔ آہانی رنگ ءُ دروشم ءِ بدل کنگ دودمان ءِ تہا بازیں پرک ءُ دیگری ءِ مانگیشگ ودی کنت۔ ہمے مانگیشگانی پہمگ المی انت، پرچا کہ اے مانگیشگ پدا گیشینگی انت۔ دودمان ءِ زانگ ءُ پہمگ یا زانگ ءُ پہمگ ءِ کار داں ہما وہد ءَ ناسرجم انت، داں گوستگیں زمانگ ءِ مردمانی کار ءُ کردانی راجدپتر رد ءُ بند دیگ نہ بنت۔ راجدپتر ءِ رد ءُ بند دیگ ءَ مردمانی کرداراں زانگ گوں راستی ءَ آہاں پہمگ ءُ گوں ریس ءُ پریس بزاں تجربہ ءُ کتکاری یا کہ آزمودکار دیما آرگ المی انت ءُ ہمے راستی ءِ پولگ، تصدیق کنگ ءُ دیما آرگ ءِ پولکاری انت۔ پٹ ءُ پول، شوہاز، تچ ءُ تاک، جست ءُ پرس بنی آدم ءِ تب ءِ بہر انت۔ پٹ ءُ پول ءِ وہد ءَ زندگی ءِ جتا جتائیں تک ءُ پہنات گوں دلیل ءَ، گوں سائنٹیفک رہبند ءَ چارگ ءُ تپاسگ بنت۔ ہمے چیز ہر مردم ءَ چیزے نہ چیزے ہیال کنگ ءُ چارگ ءَ تپاس کنگ ءِ سکین ءَ دینت۔ مردین، جنین، پیر ءُ کسان، ہمک کس ءِ فکر ءُ ہیال مردم ءَ را لاچار کن انت۔ ءُ ودی بوگ ءِ روچ ءَ بگر داں گڈی روچ ءَ ہمک چیز ءِ بابت ءَ بنی آدم ءِ دل ءَ لہتیں جست ءُ ہستیں ءُ چست بوتگ انت کہ آہانی پسہ ءَ آ راہچار انت ءُ وداریگ انت۔ پولکاری ہمے جستانی پسہ ءُ دیگ ءِ جہد ءَ کنت۔ پولکاری چی یے؟ چونیں بزانتے دیگ بوت کنت؟ اے جست ءِ پسہ ءَ ہمک زانتکار ءُ پولکار ءَ وتی تجرباتانی یا تجربہانی پژدر ءَ دیگ ءِ باز جہد ءُ کوشست کتگ۔ یک زانتکاریں مردمے ءِ مدام پگر ءُ ہیال یا پگر ءُ لیکہ یا پگر ءُ ہیال کنت، آ ہمے پگر ءُ ہیال ءُ لیکہ ءَ کنت یا پگر ءُ ہیال پیش داریت کہ اے پگر ءُ ہیال آئی ءِ دل ءَ بازیں جست ءُ سوال ودی کن انت۔ جست ودی کن انت۔ زندگی ءِ کسان ءُ انچاہیں جیڑہاں بگر داں سنگینیں جیڑہانی بابت ءَ، ہما جیڑہانی بابت ءَ کہ آئی ءِ دلگوش ءَ وتی نیمگ ءَ چک انت ءُ ترین انت ءُ کار انت۔ آئی ءَ وشی ءُ شاتکامی دینت۔ آئی ءَ پریشان ءُ تکانسر کن انت۔ آ ہمے جستانی پسواں شوہازگ ءَ تچیت ءُ پٹ ءُ پول کنت، جست ءُ پرس کنت۔ ہمے چیز آئی ءِ دیمروی ءَ، آئی ءَ را دیمروی دینت ءُ بنی آدم ءِ تب گوں دیمروی ءَ بستگ۔ ءُ اے ہمے دیمروی ءِ تب ءِ مٹ انت کہ آ جنگل ءُ گیابان ءَ نشتگیں بنی آدم مروچی مریخ ءُ عطارد ءَ گولگ ءَ انت ءُ ترگ ءَ انت ءُ سرچ کنگ ءَ انت، پرچا کہ چہ ازل ءَ داں ابد بنی آدم ءِ واہگ انت کہ آئی ءِ کش ءُ گور ءِ جاور بدل یا کہ گہتر بہ بنت، پمیشکا آئی ءِ دل ءَ نوک نوکیں جیڑہ جہ جن انت یا کوہنیں جیڑہ ءُ جنجالانی نوک نوکیں تک ءُ پہنات دیما کاینت یا آہانی بابت ءَ شک ودی بیتیں۔ بنی آدم ءِ دل ءَ اے واہگ ہم جہ جنت کہ اے جیڑہانی گیش ءُ گیوار کنگ بہ بیتیں۔ اے شک ہلاس بہ بنت ءُ ستک ءُ یقین ءَ گوں بدل بہ بنت۔ گوشنت کہ جوانیں پولکاری ہما انت کہ ہمک مردم ءَ لاچار بہ کن، وتی نیمگ ءَ بیاری، آئی بارہ ءَ چار ءُ پکر کنگ بہ بیتیں اور آئی ءَ را چار ءُ پکر ءِ توکا دور بہ دنتیں۔ ءُ جوانیں پولکار ہما انت کہ یک شلہ پٹ ءُ پول کنان کنت ءُ وتسریں پیش دارگ ءَ یا نام ءُ نمود ءَ وتارا دور داریت۔ پولکاری ءِ گچینی ہما بنگپے ءِ بابت ءَ نوکیں راستی ءِ شوہازگ، دیما آرگ ءِ ہواری ءَ زانگ لوٹیت یا آ موجود انت یا آئی ءِ راستی ہست انت ءُ اے بابت ءَ آ پٹ ءُ پول ءُ پگر بہ کنت۔ آئی ءِ تہا راستی ءِ نوکیں تک ءُ پہنات دیما آرگ بہ بنت ءُ پولکاری ءِ اصل کار بنی آدم ءِ زانت ءُ سرپدی ءَ گیش کنگ انت۔ یا کہ زانت ءُ سرپدی ءِ نوکیں راہ ءُ درے پولگ انت۔ بلے ما بہ پٹ ءُ پول نہ کنیں کہ اصل بن کجام انت، اگاں ما یک مثالے پہ درور بدییں کہ بتل، انوں یک بتلے کہ ما زیہیں روچا منی ہیالاں گوشتگ ءَ کسا پسو نہ دات یا پیریں روچا، کہ کجام ات چہ پشتیں کشارا مہلہیں وامے گہتریں۔ اے یک بتلے۔ او چہ پشتیں کشارا مہلہیں پلارے بہتریں۔ یا پاچالوئیں کشارا مہلہیں پلارے گہتریں۔ نوں اے بتل ءِ اصلی رنگ و دروشم کجام انت؟ نوں اے ڈولیں بازیں بتل استاں۔ اشتر کہ پیر بی چراگاہے دور بیت، اشتر کہ سیر بی چراگاہے دور بیت، اشتر کہ کور بی چراگجاہے دور بیت، اشتر کہ شوم بی چراگجاہے دور بیت۔ اے بابت ءَ نوں اصلی رنگ و دروشم کجام گیشتر دپ وارتیں؟ نوں اے ہم پٹ و پولکاریاں، اے ہم مئے چاگرد ءِ توکا مارا اشانی ضرورت پشت کپیتیں۔ ما گوشیں کہ مئے مروچیگیں دیوان کموکے شارٹیں، پمیشکا ما بندات ءَ چیزے دو رندانک پٹ و پولکاری ءِ بابت ءَ گوشت۔ شمئے ٹیلیفون ہم ہوار کنگ باں، ہچ وڑیں سوت دیگ نہ بیتیں۔ مئے ٹیلیفون نمبر انت 0852414370 ءِ سرا، 0852414370 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے، دیوان ءَ بہر ہم زرت کت کنے۔ تنا وہد ءَ تک شمئے چندے کلوہ کہ بوتگاں زیکیں روچا، شمئے ٹیلیفون کہ کاہنت و مارا سر بنت، گڑا ما ٹیلیفون ءَ ہم ہوار کنیں۔ اگن ٹیلیفون کہ سر نہ بنت، گڑا شمئے کلوہ دیوان ءِ براہ جوڑ کنگ بنتیں۔ جی۔ یک کلوہے کہ مارا زیکیں روچا دیم داتگا، سلام دیگا انت ایچ ایف بلوچ۔ گوشیں کہ منی برات تو چون ئے تو؟ تئی نازرکیں طبیعت چون ئے؟ ماشاءاللہ مراگش باز وش کتا۔ گوں شوکیں گپ و ہبراں و سلام بدے درستیں گلیں گوشداروکانا۔ جی تئی لک منتوار آگے گوں ما ہمراہداری کنگے، دیوان ءِ تہا بہر زورگے و گوں ما جڑگے اور مئے ساڑاہی لبزاں گوں مارا یات کنگے۔ و یک روچے ما دیوان ءِ توکا یک لبزے رد گوشتگ ات تو واجہ ابراہیم عابد ءِ توسط ءَ چہ کہ باز جوانیں کلانہیں نامے، شاعرے، ادیبے و زانتکار و پٹ و پولکارے کہ آئی ءِ جہد ماں بلوچی ءَ ستا کرز انت کہ آ بازیں کتابانی واہند انت و آئی ءَ ریڈیو پاکستان تربت ءَ ہم بازیں وتی خدمات داتگ انت و آئی ءَ مارا یک لبزے مارا گوشت گونت کہ آئی ءِ تلفظ ما رد ونتگ ات۔ لبزے استیں، آئی ءَ را گوشاں تپرکا۔ بزاں تپرکا، تپرک یا بے تاہیر، نگیگ، پکریگ و دل تپرک بیگ، ما تپرکا گوشتگا و تپرکا ردیں گالے، بلکن آئی راستیں گال دل تپرکا۔ بزاں تو یکے بارا پگر بکنے، تو دل تپرک بہ بئے، دل تپرکا بہ بئے، و پریشان بہ بئے، و گیشتر کہ آئی را تاوان مرسی، و بازیں مردم بیرانی و ہما ترس ءِ وہدا ہم دل تپرکا بی، یا وتی بدنامی ءِ وہدا ہم دل تپرکا بی۔ نوں اے ڈولیں لبز کہ کاہنتیں، ایشانی مقصد، ایشانی مول مراد ہم ہستیں کہ کجا دپ وراں، کجا ڈک وراں، و پروناؤنسیشن ءِ ہم مسئلہ ہستیں۔ اور ہمے دابا یک لبزے ہستیں، آئی ءَ گوشاں لانٹو۔ بلے مئے چاگرد ءِ توکا لانٹو، لانٹو ءَ گوشاں۔ لانٹو ردیں لبزے، آئی ءِ راستیں گال لانٹو ایں و گیشتر ایں۔ اے ہم واجہ مارا ابراہیم عابد ءِ توسطا چہ مارا اے لبزانی صحیح پروناؤنسیشن مارا دپ کپتا، دست کپتا۔ بلے شمئے نہ کلوہے، نہ شمئے حالے، نہ شمئے میسجے، نہ کہ شمئے گپے، گڑا ما ہم دم برتا، گڑا گوش داریں پربندا، 3 بجہ 30 منٹا قومی شنگکاری ءِ تکا یک پروگرامے شنگ و تالان بیتیں۔ آ پروگرام بلکنا ربیع الاول ءِ درگتا کہ بیتیں، آ پروگرام ءَ ہم شما تچک ءَ تچک اشکت کنے ریڈیو پاکستان تربت ءِ ہمے چینل ءِ سرا۔ اسٹے ٹیون بے، گڑا یک پربندے شمئے گوشانی ندر کنیں، تنا وہدا وداریگ شمئے ٹیلیفونانی و بازیں مردم انچیں گڑونجانی آماچ انت، جاودی حیال اینگو نہ انت، ٹیلیفونی ہم اتکا ہمے دوانا، گڑا ٹیلیفون ءَ پدا ما وتی گپارا یو ٹرن زوریں، پدا کائیں گوں شما ہمراہداری کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، شما ٹیلیفون کو تاں اردیں کہ ما گوں مارا میں سوتی نیمگا، شما پدا ہتکے ٹریک نیمگا، نوں شما ہتکے۔ اچھا، میں کورے لگتے نا، ریڈیو نہیں، بس بدنی ٹپا ہوا۔ جی، جی، بالکل۔ ما پٹ و پولکاری شما چون گندے؟ لبزانی سرا، جاگہانی سرا، نامانی سرا، ہما واقعاتانی سرا پٹ و پولکاری شما چون گندے؟ بالفرض محال، اے یا لبز رمسارا پرچہ رمس گوشاں؟ اے بارہ تو پٹ و پول کتا؟ رمسارا رے میم سین۔ میم سے ما، سین سے سال، رے سے۔ ہاں، گندے نا، اے ایشی پولکاری ایں۔ نمدی چی ایں؟ نمدی تو سر آرے تو گوشتا ڈیٹیل بے حال کتا نا، نیم دیدار، بزن تو تی نیم دیدار کنائنے، خط دروشما، اے خطاں قلم کشینا۔ بہرحال، ما اے لبزانا بایدیں ریڈیو توسطا کہ اشکنیں سکنش، گڑا پدا ما آہانا وتی دلا نقش بکنیں، کاپیانی توکا نقش بکنیں۔ جی، پولکاری شما چون گندے انور؟ جی، پولکاری۔ پولکاری ہمیش انت کہ یک چیزے کہ ترا بے چین کنت، تو آئی بارہ زانگ لوٹے، آئی بارہ پٹگ لوٹے، گڑا تو ہمائی بارہ پولکاری شروع کنے، دانکہ جی، جی، ہما جی۔ چیزے، ہما اصل چیزا سر ببے، ہما چیزا در بگیجے۔ ہاں، و گندے نا۔ پولکاری انسان وتی ہما کہ چماں پچ کن و دانکہ قبر ءَ روتی، آ پولکاری مرحلہ توکا یک چیزے کہ تو پول کنے درگیجے، تئی دگہ یک کچھ یہ شروع بی، دگہ چیزے بابت جیڑ فکر کنا پولکاری شروع بی۔ ایشی اگر درگیجے، مطلب سجے زندگی انسان پولکاری توکا، چاہے لفظے بی، چاہے یک چیزے بی، یا کوہنیں چیزے بی، انسان ہر وقت پولکاری توکا، پولکاری باز شریں چیزے، پرچے کہ تو وہدے چیزے بابتا پولکاری نہ کنے، گڑا تو آئی ہما ارزشت ءَ، آئی بستار ءَ ہم سرپد نہ بئے۔ جی، اردو ءِ اے لفظ استیں تکیہ کلام، آئی ءِ بلوچی چے بوت کت کن؟ تکیہ کلام من سمجھائے گا نہیں سر۔ اے مرچی جلیلی دیوانہ ہم بوتا، دپ ءِ گپ۔ تکیہ کلام دپ ءِ گپ۔ آہاں، آہاں، بل پر منی دپ ءِ ہبر ہے نا، منی دپ ءِ گپ ہے کہ تو شے اے قدیری دپ ءِ گپ ہے اور، اور، اور گوشی۔ و بازیں گوشی کہ استیں، کہ استیں، کہ استیں، ایشانا اردو ءَ گوشن تکیہ کلام۔ و بلوچی ءَ گوشن تے دپ ءِ گپ۔ جی، لہتے مردم مطلب 20 20 کہ استیں لینا گوشی۔ ہاں، راست گوشے، شر گوشے۔ آگے گوما جوڑگے گوں دل ءِ جہلانکی ءَ منت وار۔ ٹیم کم ہے، سر۔ جی، ٹیم کم ہے۔ وشدل باتے۔ انور چہ ہیرونکا مئے ریگولر کالرے و باز جوانیں سرپدی مئے ہمراہ ہے اور مارا گوشداری اور شریں سرپدی مردمے۔ ما آئی ءِ گوں دل ءِ جہلانکا منت وار بیں۔ یک دگہ ٹیلیفونے ہوار کنے۔ جی، کئے چہ کجا چہ جوڑتگے؟ وعلیکم السلام، عبدالواحد چربندرا چی۔ جی، جی، عبدالواحد، گیساں مسوچ کم کہ گیساں تیز کن، شر شر گپ بجن کہ وہد کم ہے۔ جی سر، من یک فرمائشی ہستی۔ فرمائشی ہستی، کئی تواریں؟ شاجد داؤدی توارا۔ کجام پر بندیں؟ والی چنڈی نے وتی گوش۔ والی چی ہے کہ گوشانی سرا چنڈی، گوشانی کرا؟ والی یک گوشی، گوشی چیزے گوشا کنا۔ ساعت گوشی، ساعت سنگار ہے زالبولانی۔ یکے والی ہیں، و آئی کہ، آہو، یہ والی ہیں، والی ہم گوشگ بیتے ہیں، و بازیں نالک ہم گوشی، میں گالوارا نالک ہیں۔ والی نالک در۔ گندے نا ایشانی دور و باریگ ہم شتا۔ نو مرچا نوکیں نے گوشی کپوتی، کپوتی چی ہے بارے؟ نہ، نہ، مورتے، پلان ایڈم کانے، نوکیں نوکیں نام اتکگاں، نو کوہنیں چیز ہم گار و بیگواہاں۔ جی، والیاں چنڈے نے وتی گوشے عبدالواحد چربندنا چی آئی لوٹ کتگ ات، بلے اے پربندا مچاریں پٹ و پول کنے وہد بوتا اوارے کنے۔ مہر جان مہر ہم کلوہ اتکا ملک جان ہمراہی نشتگ چہ سری کلگ مارا گوشداراں دوستداراں و دیوان ءِ تہا بہر زورنت۔ ہمے دابا بانک شاری چہ تربت ءَ چہ مارا گوشداری سلام دنت، ریڈیو ءَ گوں جہلانکی ءَ گوشداری تو ریگولر کالرے دیریگی مئے گوشداروکے و مدام وتی نیکیں دعاہاں گوں کیتیں و گرمی ءِ بارہ ءَ رکگ ءَ مئے واسطہ نیکیں دعا کن، لک منت وار۔ و ہمے دابا دگہ مئے گلیں گوشداروکے جاوید جان الہی بسول ءَ چہ وش آواز گوشگیں تئی لک منت وار، تئی ہم ساڑائی لبزانی، اے دمان ءَ تو نشتگے مارا گوشدارگ ءَ تئی گوں دل ءِ جہلانکی ءَ منت وار۔ بانک بانی چہ پل گوشگیں کہ پلیں برات قدیر واحد مدام وشیانی منگیراں باتے۔ حال کن تئی نرم و نازرکیں طبیعت بالکل وش جوڑ برابریں، شمئے لک منت وار جست گرگ ءَ۔ او شاکر طلب بیزنجو ءِ طبیعت وش نہ انت تو دعا بکنے۔ اللہ تبارک و تعالی نادراہانا وتی حفظ و امانا بکن تو نادراہانا وش بکن، جوڑ بکن، گڑا ما گوشیں گیٹ ویل سون۔ اللہ تبارک و تعالی آہانا وش و جوڑ و دراہ سلامت بکن۔ و ما شمارا ہم گوشیں let the finger do the walking۔ وتی نرم و نازرکیں لنکوکا من ٹیلیفون نمبر 0852414370 سرا ہیر بکنے، گوں ما ہمراہداری بکنے، گڑا شمارا ما ہوار کنیں۔ نازل بلوچ جمک ءَ چہ گوں رب ءَ دعا کنگ ءَ انت۔ تئی لک منت گورکوپ ءَ چہ سلام دیگ ءَ انت، بلکنا او دیوان ءَ دوست دارگ گوش دارگ ءَ انت، لک منت واراں شمئے ہم گوں دیوان ءَ جڑگ ءَ۔ او ہمے دابا دیرگیں کلوہے اتکا مئے کرا۔ جی، کلوہ مان ترگا ہم، جی، اچھا۔ پہ چالاکیں کشارا چہ مہلہیں وامے بہتریں۔ پہ چالاکیں کشار نہ شیرین دشتی۔ تئی لک منت وار دیوان ءَ دوست دارگ ءَ کشار چون چالاک بی؟ نگبہ سر اے ڈول بوت نہ کناں۔ جی۔ ہمے دابا دگہ مئے گلیں گوشداروکے سلام دیگا انت کہ چون ئے مرچی مراگش باز وش انت، تئی نام جاگہ ءِ نام نبشتہ نایت، زکی میسجے ءَ زکیں کلوہے ات کہ دیوان ءِ براہ جوڑ بوت۔ ہمے دابا ما گوں ہمراہداری کاں، کئے انت؟ ہاں، سکندر بلوچ شادی کورا چہ دیوان دوست دارگ ءَ گوش دارگ ءَ گوں دل ءِ جہلانکی ءَ منت واریں۔ نسیم محمد دکاندار چہ ہیرونکی گوشیں کہ سر تو جوڑ وش بات ئے۔ سلام دیگ ءَ انت درستیں گوشداروکاناں، تئی لک منت وار نسیم جان۔ اے بوتاں شمئے اتکگیں، انو اتکگیں کلوہ میسج ہوار کتاں۔ نوں 5 منٹ ایوکا پش کپتگاں، 5 منٹ ءَ شمئے تباں وشنود کنیں و لوٹیں چہ شما گوں ہمے کول و قرارا کہ زندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، مسکرا و کندگ بیں، وتی جندے دیوانا۔ اللہ ءِ گنج رحمتانی باہوٹ بات ئے۔ شاہ جان داؤدی ءِ اے توار ءَ چہ لوٹیں اجازت۔